فارمز اینڈ لائیو اسٹاک ءَ، تو لازم مزنیں عہدہ یے ہستیں، تو آ گیشتر مارا سرپد دنت کہ بلوچستان ءِ لائیو اسٹاک ڈپارٹمنٹ یا لائیو اسٹاک ءِ حالات چے وڑا ایں، تو ما ڈاکٹر ءَ گیشیں سرپد دیں۔ شرپداراں، دگہ اے محکمہ سیادی داروکیں شخصیت گوما ساڑی انت، ڈاکٹر لیاقت علی ساجدی۔ ڈاکٹر صاحب، وش اتک مراگش ءَ۔ سر، وش اتک۔ تب جوڑ ایں۔ ڈاکٹر ہم لائیو اسٹاک ایں۔ واجہانی پدا تعلق دوئینانی ماشاءاللہ مشکے ایں۔ اے ہم وش بہتی، او پدا ڈاکٹر لیاقت سپرنٹنڈنٹ ایں گورنمنٹ ڈیری فارم کوئٹہ، تو لازم آئی ءَ ہم یک منصبے عہدے گونے، آ ہم مارا گیشتر سرپد دنت۔ بندات ءَ ما ڈاکٹر صاحب تئی نیمگ ءَ رویں۔ جی۔ اول اش کہ مالداری ءِ جند چونکہ یک سنتے، عبادتے، پیش زمانگ ءَ بلوچ ہما کہ کوہ آہاں کتا، بنیاد ترا اے چونیں پیشے، چونیں شعبے، پدا ما سرکاری نیمگ ءَ کائیں۔ جی واجہ، تو باز وشیں مارا سوالے کرتگے۔ پرچا کہ بلوچستان ءِ تہا انچو کہ مئے سرزمین ءِ 44% پاکستان ءِ جانورانی پاپولیشن بھی 44% ہے، شیپ اینڈ گوٹ، مطلب بز ءِ پس ءِ 44% کہ ہستیں بلوچستان ءَ چہ تعلق ہے۔ اور پدا مئے کہ بلوچستان ءَ چہ آبادی ہستیں، بلوچستان ءِ آبادی ءِ 70%، 70% تعلق گوں مالداری ہے۔ اچھا۔ ٹھیک ہے نا، مردم مالداری کناں۔ پرچا کہ مالداری یکے وہ سنت ہیں، چو تو گوشتے، سنت ءَ علاوہ ذریعہ معاش بھی ہستے۔ ہاں۔ نو ایشی تہا مختلف قسم جانور ہستاں کہ مئے مردم پالگا انتش۔ او بلے بدبختی ایش انت کہ مئے مردمان زیادہ ایجوکیٹ نہ، اے حوالہ کہ مارا مالداری چون کنگی ہے۔ ہر چون کسے ءَ جانورے ملی آ داری تے۔ ہاں۔ اچھا، جانور ہمک زیادہ خرچہ کنگا ہیں، پیداوار کم دیگا ہیں، لیکن آ سرپد نہیں کہ منا لاس بوگا ہے۔ ہاں۔ آرا پرچا ایشی واسطہ ضروری ہے کہ اولیا تو بریڈ سلیکشن کنے کہ کجام بریڈ من جانور وتی کرا بداری اور آ ہما جانور بداری کہ آئی پیداوار زیادہ بھی۔ تو اے حوالہ نو شر کہ تو مارا لوٹائیں تو ما مردمان ایجوکیٹ کنا۔ گوشنش کہ چی مختلف جانور ہستن، مطلب بز و پس ہستن۔ ہاں۔ اچھی علاوہ کیٹل، مطلب چی ہستن، گوک ہستن، ہاں۔ اشتر ہستن۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ اور مرغ ہستن، ہاں۔ ما بلوچی کروس گوشنے، اے بھی ہستن۔ نو ایشانی تا ایک مختلف کیٹیگری اینیملز ہستن، جانور ہستن۔ ایشانی نو مختلف مطلب مالدار بون۔ مثال یک کے ہستیں، آرا پیسہ باز ہست۔ ہاں۔ لیکن آرا ایجوکیشن نہیں کہ منا چی کنگی۔ ہاں۔ آ ہنچو بس سٹی ہے جو جانور گی پوتا داری تو فائدہ کن، چیزیں ٹائم نقصان کن۔ نو اگر کسی آرا پیسہ ہستیں زیادہ، تو آ پوتا بیف فارمنگ نیمگا برو۔ ہاں۔ بیف یعنی ہما جانور کہ آ گوشت واسطہ ہیں۔ ہاں۔ ہنچو کہ باغ ناڑی ہیں، بلوچستان ناڑی ماسٹرنگ گورنمنٹ کے راستہ۔ تو مردمان ما ایشاں سبسڈائز ریٹ آ دیاں۔ اگر جانور قیمت لاکھ روپے ہے، مارا 70,000 مردمان دیاں۔ تاکہ مردم ہمیں چے نسل پروموٹ بھی تو ایکسپینڈ بھی دیما بروتے اور مخلوق را فائدہ برسیتے۔ نو کسے کہ باز پیسہ ہستے، پیسہ والا مردم ہے، ہاں۔ آ 15، 20، 25 پوتا جانور داری باغ ناڑی ہے۔ ٹھیک ہے؟ اور ایشانا صرف 3 ماہ فیٹننگ کم۔ ہاں۔ فیٹننگ مطلب آنا صحیح باری نی خوراک بدنتش۔ ہاں۔ تو 3 ماہ پد کسے جانور تیار بھی۔ ہاں۔ ہما جانور کہ آرا پہ مطلب لکھ روپیہ رستا۔ ہما جانور 15، 20 لاکھ پائے بھی۔ باغ ناڑی نسل من گوشگا، درائیں جانور نا۔ ہاں، باغ ناڑی۔ باغ ناڑی، کراس بریڈ نہ بھی کراس ہوتا۔ اگر تو لکھ روپیہ گتے کہ 3 لاکھ، 3 لاکھ کا، 4 لاکھ کا ہوتے۔ تو نو یک مردمے کہ 100 جانور بداری، یک سال یا چی فائدہ با؟ آرا پدا آئی ایشن کہ آرا ڈیلی انکم نہ ہے۔ ہاں۔ آئی انکم کم سے کم سالے پد کئے۔ لیکن سالے اگر پد کئے، آئی کرا مزنیں پیسہ ہے کئے۔ آ پد پیسہ مزید دیما شتگن تو مطلب فائدہ کرتگن۔ چیزیں انچے مردم غریب ہم اور پریشان ہم، بھئی مارا نوکری نہ رسگا، سرکار مارا نوکری نہ دا، بلکہ ما وتی مخلوق را گوشاں کہ شما اچ نوکری نسبتا شما مالداری نیمگا بیا، شما فائدہ۔ پرچہ مالداری کہ تکائے تا یک مردم یک گوکے بداری نا، فریزین نسل یک کے۔ یک گوکے اے ٹائم آ کہ ہستے دو ٹائم ترا دنتے، 30 لیٹر یا 40 لیٹر شیر داں۔ 30 یا 40 لیٹر، یہ کسانی گپے نہیں۔ ہاں۔ جانور خرچہ چی کریں؟ 12 سے 1300 روپی پر ڈے۔ یک روچے 1300 اشتا خرچہ لوٹی۔ صبح سرا تو وتی زران خرچ کو 1300 را۔ شام ہما جانور تاں ترا 5000 شیر داں۔ ہاں۔ نو اے وڑے دگہ کجام کاروبار ہیں کہ اے وڑے جلدی آئی کسے ریٹرن فاسٹ بیتے۔ تو صبح سرا پیسہ نہ خرچ کرتے اور شام ترا آئی کسے کو وتھ پرافٹ اور مزنیں پرافٹ ہے گو۔ ہاں۔ 1300 اور 5000۔ باز فرق ہے بلائیں۔ بلائیں فرق ہے۔ اگر کسے پتہ ایک جانور دا شیر والا ہے، فریزین نسل ہے، تو آرا نوکری ضرورت نہیں۔ اور آج نوکری والا زیادہ خوشحال ہے۔ اچھا، نوکری والا ویٹ کرنے کا لوٹی کہ ماہ پورا بھی پتہ من تنخواہ رسیتے۔ آرا ڈیلی بیس زیادہ پیسہ رسگا ادا۔ تو ایشی یک بلاہیں فائدہ ہے کہ اگر کسے زیادہ زر نہیں، ہینڈ ٹو ماؤتھ ہے، ہاں۔ تو آپ پتہ دو، چار، پانچ جانور بداری اور مارکیٹ بہت شیراں سیل پکنتے، باش کن تو آرا ہچ نہ کسے پرواہ نیست۔ کم سے کم بے روزگار نہ ہے۔ اچ بے روزگار ہزار گنا بہتر ہے، اچ نوکری والا بھی ہزار گنا بہتر ہے۔ اچھا، اچی علاوہ، اچھا، ایک کمتریں چکا ہما مردم کہ آوانا زیادہ مطلب پیسے نہیں، آ بز پس بداراں۔ پرچہ کہ بلوچستان زیادہ تر تقریباً 80% رینج لینڈ ہے۔ مطلب چراگاہ، قدرتی چراگاہ۔ اگر ہور بھی آتا تو زیادہ مطلب کاہ ما پیدا بھی تھے، ریم گوشنتے، کاہ گوشنتے، زیادہ پیدا بھی۔ اور مردم صبح ہوتی شوانگی ایک دارے، شوانگ تے تی ماہ تنخواہ 20,000 روپی ہے، 15,000 روپی ہے۔ آ تے 700، 800 جانور را تی کے ماہ سنبھالی۔ گریٹ۔ اور ترا کہ ہستے ہچ خرچ کنگ بھی اس طرح نہیں۔ اگر تو انچکا ایجوکیٹڈ مردم ہے، ٹھیک ہے، تے صبح مال روتی، گریزنگا، جنگلا رو، شاما کہتے۔ شاما کی کہے تو آ رہا ہے فیڈ بواریں۔ ونڈا۔ ونڈا را بواریں، تی جانور ہما کہ تی جانور سرا 1 لیٹر شیر دن نا، بز۔ 1 لیٹر داتگے۔ آ ترا 5 لیٹر دن، 4 لیٹر ترا دنتے۔ اچھا، بڑا فرق ہے۔ مزن فرق ہے۔ اور پدا اچھی علاوہ، اچھی کہ کمترین نچلا درجہ کے مردم کا ہے، آ زالبولم۔ زالبول چونا ہر چیز اچ دیما ہے ماشاءاللہ۔ لیکن مالداری ہے، زالبول چے پولٹری را زیادہ ترجیح داں۔ کروس۔ کروس زیادہ ترجیح داں۔ پرچہ اگر آ کروس داری پوتا، آوانی ڈیلی انڈا پیداوار بھی، عوام بہائے کن، آوتی ہما چے وانی پولٹری جندا کہ اگر ہما ٹائم کہ لینگ بند بھی مطلب انڈا دیگ بند کن، اچھا پدا را بہائے کن دوئیں نیمگا پراون واسطہ زر کہتے۔ تو ما وتی مردمانا گوشاں کہ شما چو ٹریڈیشنل بیسا مالداری مکنے۔ شما بیا مارا جست کنے، ما شمارا گائیڈ کناں کہ شمارا اے تئی اولی ما فنانشیل چے معلوم کناں کہ چکہ فنانشیلی مردم ساؤنڈ ہے۔ نوں گڑا مارا ہما حساب مارا روشن تو بھئی اے نسل جانور بدار، تا اے کاروبار پہ جانورانی تا۔ تو مرغ بدار، یا تو پس بدار، یا تو ڈگی شیر والا بدار، یا دومی جانور، یا بیف والا بدار۔ ٹھیک ہے؟ مطلب جو ہے درستہ زیادہ دولت مند ہیں، ہم پیسے والے مردمان واسطہ بیف، اچھا، یہ نچلا درجہ ہے ملچ اینیملز، ملچ اینیملز تو ہما کہ ملک دیں نا، انو ماشا ملچ بریڈ۔ ہما جانور، اچھا، یہ پد شیپ اینڈ گوٹ، اور اچھا، یہ پد آخری درجہ کے کسے ہما کہ بزگیں مردمیں، آپ تڑو مرغ کروس داری تے۔ باز جوان۔ جی واجہ ڈاکٹر لیاقت علی، تئی خیال ءَ اے مالداری شعبہ، انچو کہ واجہ لتیں گپ جا، انوگیں وقت ءَ چچو گنجائش است کہ مردم انوگا بیئے؟ باز مردم گوشاں بھی ما افورڈ کت نہ کنیں یا ہنی دارگ گرانیں یا مطلب ہنی کاو قدیم گرانیں، اے بابت چیزے۔ سر، ما گوشاں انوں نا واحد صاحب و تقریباً میں ڈی صاحب گپاں روڈ لائی چھوٹے تھا۔ ما ہم گوشگ لوٹاں وتی مردمانا وتی کہ شما لائیو سٹاک ءَ پریفر بکنے۔ لائیو سٹاک پرچا کہ جانور مطلب انو کہ مئے کرا انچویں نسل است، مئے ڈیری فارم تا، فریزی نسل، پیور بریڈ۔ اگر اے وڑے تو کیٹل بیارے بدارے، یک جانورے بدارے، آرا کو صحیح طور پر فیڈنگ بکنے، یعنی کہ 1300 سے لے کر 1600 روپی آئی کسے پر اینیمل آئی ایکسپینڈیچر خرچ ہے۔ اور جانور مطلب ہما ایماندار ہے، ہما مطلب بزنس ہے کہ 5 روپی آرت سو سرا دے، 10 روپی ترا کسے ریٹرن دنترا۔ مطلب ہمیں وڑی ایمانداری۔ نو ما کسے مئے کوشش مئے ہمیشہ ہوتی کہ ما غریب طبقہ ما شمارا مارا جاب نہ رسی۔ ما گوشے جابا چہ کسانے تو خرچ بکن۔ تو کسان ایکسپینڈیچر بکن، تو ایک جانورے بکن، دو جانور کسے ایر بکن تو اچ کسانے ملازمت ہزار درجہ بہتر ہے۔ اور ایک خرچ کم انت، پرافٹ زیادہ ہے۔ یعنی تئی کسے طرح تو خرچ کنے 1300 سے لے کر 1600 روپے تو خرچ کنے کہنے میں جس طرح ترا 5000 رسیتے۔ یعنی 30 لیٹر ترا کسے پر اینیمل یک جانور ترا دنتے۔ انچو کہ تی فریزین اینیمل کہ میں مطلب ایٹم درستاں بہترین جانور کہ کیٹل بیستا بہترین جانور کہ ایٹم تئی فریزین کہ ہما آسٹریلین بریڈ است، ہما مطلب آ بہترین بریڈ آ کسے ایشانا بداریتے تو ٹھیک ٹھاک آرا پرافٹ بیتے۔ اور دومی آ بقایا ہم وتی لوکل بریڈ است، مطلب آ کسے بدارے آ ہم است، آ ٹھیک ٹھاک اگر آ تو فیڈنگ پکنے، آ تو ونڈا بوارے نے، تو آ سائلج بوارے نے، سائلج کے قسم مطلب فیڈنگ کتا گئے۔ ایشانا اگر تو بدے تو آ ٹھیک ٹھاک آ ترا مطلب شیر شکل دنتے۔ ترا اگر تو گوش یار دومی شکل ما فیٹنگ کنی، ترا فیٹنگ شکل تا سال برابر ترا ٹھیک پرافٹ دنتے۔ تو ما وتی، ما ہر وقت وتی مردمان گوشم کہ بھئی شما مطلب وت سلیکشن مکنی بریڈ۔ شما لائیو سٹاک سیکٹر بیت کو ہمگرنچ بہ بے، شمارا بہترین طور پر شمارا مطلب ایجوکیٹ کنگ بیت۔ شمارا گوشگ بنت کہ شما کجام نسلا بدارے، کجام چیز جانورا بدارے، چاہے پس شکلا بیتے، چاہے گوک شکلا بیتے، ہما نسلا را اما آوانا مطلب بہتر لائیو سٹاک ڈپارٹمنٹ آرا گوشت کنت۔ لائیو سٹاک مطلب زانتکار مردم اشتگاں، زانتکار تعلیم یافتہ مردم اشتگاں۔ شما گمان بہ منندے، شمارا ایجوکیٹ کنن، شمارا گوشن کہ بھی اے نسلا بدارے، اشتا پرافٹ سے۔ تو وتی مرضی آرا بازار ایک جانور گرے کارے دے، دارے، دارے آ تو وتی مرضی دار۔ چارے ترا خبر نہیں بارا چی جانور ہے۔ تو آ ترا تو لاس ترا بعض مردم گوشا بھی ما جانور داشت، ما لاس داشت، ما گوشی شما کس لائیو اسٹاک ڈپارٹمنٹ ہے، شما شر ایکسپرٹان کے مندے، شر مائکرو، مطلب، ایم فل ڈاکٹر ہستن، میں پی ایچ ڈی ڈاکٹر ہستن، شما ہمیشان کہ مندے، شما شر شر معلومات شما دینتش۔ لیکن چی بات کسے ہمیشہ کہ ما اے سائیڈ نہ رہوں۔ ما کم کن چکا ہوتی میں ڈیری فارم نہیں مگا رہوں، کوئٹہ ڈیری فارم ہے، ما بعض وقت مسائل چکا ایک پروگرام ادا کرتا ہوں، گڑا ہم فرض صاحب کرم، ہمیں مردمان مگو، ما شما گوشت ایجوکیٹ کو مگو بھی آئی کہ میں اے ٹائم کوئٹہ ڈیری فارم ایک ماڈل فارم ہے، سر۔ آئی تک است اے ٹائم میں ملک پارلر ما بنائیں تا کہ ایٹ اے ٹائم با ما 20 اینیملز کے است ملکنگ کریں 5 ٹو 10 منٹس۔ میکینیکل ویسا کہ مطلب بالکل اسٹینڈرڈ، مطلب، کہ است ما ملک ما کلیکشن کراں، آونی ہائیجینک چاراں، آونی صفائی ستھرائی چاراں، آونی اور باقاعدہ پدا میں ایک ملک سیل پوائنٹ است، گو سبسائڈ ریٹ ہے، یعنی گو کمی ریٹ ہے گو مردمانا ما پبلک کر دینے۔ لیکن یک دیگه شرطے گو ما مار گو شروع کہ اما کرا چونکہ جانور ایک باز نہ کہ اما تی کوئٹہ را سپلائی دیں۔ اما گوشاں ہما مردم بیتے اما ملک سیل پوائنٹ آ شیر بگیتی کہ آئی وتی یہ شیر بیبیز واسطہ ہے، وتی گونڈے زاگانی واسطہ ہے۔ ہما زاگ پیدا بنت لوگ یا ہمانی واسطہ ہے۔ بجائے کہ مطلب ہر مردم کہ بھی شمارا بدے، بعض مردم مرو کمپلینٹ کر بھی مارا شیر نہ رستا، چونکہ کم کرا نیست سورس کہ اما پورا اس مطلب سیٹ اپ پر سنبھالا۔ بہرحال، ما پدا ونس اگین ما گوشاں ایک دفعہ پدا گوشاں کہ بھی لائیو اسٹاک ڈپارٹمنٹ ہے، بیا ان پیش ہمارا باز مطلب فائدہ رسید۔ باز جوانیں گپ ڈاکٹر صاحب جنگا ہیں، شرفدار ما دیم ترا واجہاں گیشیں جست کنے، بلے یک اوشتے نیمگا، اوشتا پد پدا مجلس دیم۔ بلوچستان کے دور افتادہ پہاڑوں اور وادیوں میں سچو خان کے سروز سے جو سر پھوٹتے ہیں، ان میں پاک وطن سے چاہت اور محبت کی لگن بھی ہے اور قدرت سے ملنے والی نعمتوں کا شکر بھی۔ جی شرفداراں، یک رندے پدا وش اتکے ما گوں ڈاکٹر عبدالواحد بلوچ و ڈاکٹر لیاقت علی ساجدی ءَ کہ آ مالداری حوالہ ءَ ویٹرنری ڈاکٹر ہم، پدا لازم آہانی اختیار است انچو وقت اے ڈپارٹمنٹ آں، تو ما آہاں گیشیں جست ءُ پرس کنیں تاکہ مالداری شعبہ دیما برو، ترقی بکن، مھلوک اے نیمگا بیئے۔ و مھلوک چونائی ءَ فطری طور ءَ بلوچستان ءِ مردم یا بلوچ مالداری یا پشتون بو، پرچہ ایشانی ذریعہ معاش بوتا۔ نوں سائنسی بنیاد ءَ دیم آرگ ءِ ضرورت استیں، حکومت ءِ خدمات استاں کہ بعدیں وڑیں گوکم۔ نوں ما ہمے گپ ءَ اتیں واجہ، مئے یک بلوچ فطری طور ءَ ہم مالداری گوستا، بالکل، وانگ ہو۔ گوستا، پوری زند۔ جی۔ و انوں سرکاری حساب ءَ کہ معاملہ دیم ءَ آگاں، چے سرپد بے کہ واقعی دگہ آسودگی رسگاں یا مہلوک ءَ؟ جی، واجہ باز شریں سوالے تو منا کو۔ او مسئلہ ایش کہ مئے مردمانا زیادہ تر معلومات نہیں کہ مارا چے کنگی۔ گورنمنٹ مارا چے، مطلب سپورٹ دات کن۔ ہاں۔ ما مخلوق را ہر قسم سپورٹ دئیگا تیار ہیں اور دئیگا ہیں۔ مثال اولیاء ایش کہ مردمانی جانوران کسانی بیماری کی 20 20 30 30 جانور مری، واجہ ہمدا لوگ آوتی پریشان ہیں، لیکن ہسپتال نہ رو۔ حیوانات ہسپتال نہ رو، جست نہ کہ منی جانور ہرچی۔ ہاں۔ تو ما جانوران علاج بھی کنگا ہیں، ڈور سٹپا مخلوق جانورانا۔ اور یا کجا دا کہ ریوڑ ہستاں، ادا باز ایریا انت ما کیمپ جنگا ہیں۔ ہاں۔ ویٹنری موبائل کیمپ ادا مخلوق جانورانا ویکسینیشن کنگا ہیں۔ یک جانور تو ویکسین کی کنے کم سے کم 6 ماہ سالے تک تئی جانور اچھا بیماریا محفوظ داری اترا، محفوظ بھی۔ انچو ریے بیماری ہے یا دگہ کہ است ایچ ایس گوشنتے، چالڑی گوشنتے، ایشن درا ویکسین مگر ہستاں۔ اور ما شریں مزنیں تعداد ہے کو مخلوق جانورانا منی خیال تقریباً 60 70 فیصد ما مردمانی جانورانا علاج کنگا ہیں، ویکسینیشن کنگا ہیں۔ اور اچھی علاوہ ما دگہ گونچی دئیگا ہیں مخلوق را پیکجے کہ سیکس سیمن۔ جی۔ مطلب کس تئی کرا جانور ہستے ہیں، تئی جانور ہر سال نرین چے کاری تے، بچی کاری تے، ہاں۔ نرین کاری۔ ہاں۔ تو مالدار پریشان ہیں، بھئی میشن چون بکنے ہر سال نرین آ گئے۔ ہاں۔ نو اما اونی واسطہ ارینجمنٹ کرتا کہ سیکس سیمن ہے۔ اچھا۔ امپورٹڈ ہے نا، ڈنا لوٹاں تے سیکس سیمن ہے، چائنا ہے، دومی جاگہ لوٹاں تے۔ اگر آ ویکسین ہے تو اچھا، سوری، اے آئی اے ہما کہ اسٹراس تے، آرٹیفیشل انسیمینیشن، جدید طریقہ نسل کشی۔ ٹھیک ہے، اگر ہما انجیکشن ما آئی را جنا، انجیکشن فارما جنا نے، نیچرل میٹنگ نہ کنا، مطلب نرینا نہ یارا آرا گونچے نہ کنا، ملائی نہ کنا نا، ہاں۔ مارا یک انجیکشن جنا۔ ہاں۔ اور آ انجیکشن خوبی ایش ہیں کہ 95%، 95% چانس ہمیشہ کہ فیمیل بیت برت۔ گڑا ای وہ جانوروں واسطہ مردے انسان پرسن است کہ مہلوک پریشان، کسے جوک جنکاں، کسے بچکاں جنکے وامداری، بعد ای سائنس ای نیمگا ترقی بکن۔ بھائی، جی، جی، یہ وجہ اگر یہ وڑا مطلب، انسانانی تا اجازت نہیں، پرچہ کہ یہ کیسے سوشلی مطلب ایکسپٹیبل نہیں۔ ایکسپٹیبل نہیں، ایشر ملا بھی، ایشر نم، ہر، چون یہ اخلاقی والا بھی صحیح نہیں۔ یک چی بھی تے، چکے بھی آئی پس نہیں۔ ہاں۔ تو غلط چیز ہے نا۔ ہاں۔ انسانانی تا پریکٹس زیادہ نہ کنا۔ ہاں۔ لیکن جانورانی تا کنا۔ ہاں۔ جانورانی تا کجا کہ شرترین نرین بیل ہستے یا بل گوشنتے، ہما یہ مچے سیمنا کلیکٹ کنا۔ ہاں۔ آئی پدا انجینئرنگ کنا، آئی را سیو کنا۔ ہاں۔ -194 ڈگری سرا، ہاں۔ لیکوڈ نائٹروجن توکا۔ اور یہ تاں 40 سال تک خراب نہیں بھی۔ گریٹ۔ 40 سال تک خراب نہیں بھی۔ اور ایک سیکس سیمنا، چونا سیمن سستا ہے۔ مارکیٹ ترا ملی تھی 500 روپیہ بھی تھی جانور، مطلب سیمن جننتے ترا نرین جانور دارگا ضرورت نہیں، نرین خرچ کرنا ترا ضرورت نہیں۔ 500 روپیہ تھی جانور را کہ ہستے، ادا اے آئی کرنتے اور کسے آپ سبیتے۔ نو ایشی سیکس سیمنا کہ کجا نہ جنا، آئی 4-5 ہزار روپیہ ریٹ مرچا مارکیٹ ملی تھی۔